بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ چون شما جوڑا وشے، ڈڈے برابر، طبیعت وشے؟ Welcome to another vlog. ہمیشہ ولاگ آغاز کتا وشی سلامتی۔ الحمدللہ ما بھی تیار ہے پہ ٹرمینل روگے واسطہ۔ اور منی طبیعت بھی مرچی شر نے، صاف پر نہ وے، زکام آ گتا منا نزلے سک باز نا۔ اور پشتے ولاگ ہم جہانگیر پارک ویڈیو پوسٹ کتا، بازیں مردم تو نچارتا، منی طرح ویوز باز کم اتا۔ اور زکام وجہ چہ صاف پر نہ بیگے۔ انی ہمیشہ ولاگ آغاز ما کتا انشاءاللہ نا، ٹرمینل سر باں، گڑا ملاقات کنے، تب تک وتی خیال بکنے۔ اور شمارا چی من ایک مزنی گلہی بھی ہستے، مرچی ما شما وتی بلوچ ہاں، شما منا سپورٹ نہ کنگے۔ ہما مردماں کہ سپورٹ کتا، آئی منتوار، ہما آئی چینل سبسکرائب کتا، آئی من دلا چہ منتوار، آئی واسطہ لو یو کہ یہ سبسکرائب کتا۔ بازیں انچیں مردم ان سبسکرائبر ویڈیو چارا رواں۔ بایدے شما ویڈیو چارے، چینل سبسکرائب ضرور بکنے، منا سپورٹ بکنے۔ ما شما وتی بلوچ ہاں نا، انشاءاللہ کوشش بکنے، چینل ضرور سبسکرائب بکنے۔ او ہما جو منی سبسکرائبر آیانی واسطہ بابا لو یو۔ انی انشاءاللہ ٹرمینل میں ملاقات کنی۔ میں گرا وا اشتاتا وتی زردے گاڑی استاد باسط والا نا، اور کانچا چشمہ مشلا جمبرانا بچارے ہو۔ برزا لبیب لکھتا اور جمبرانا چیک کنے۔ انگا فی الحال اسٹارٹ نے، مردم نیتگا مسافر۔ ایک پل نوید اشتاتا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، جمبر، جمبر، موسم، کراچی موسم چیک کنے۔ زبردست۔ انگا گاڑی اسٹارٹ نہیں۔ اے لبیب والا گاڑی انگا اشتاتا۔ اے کجا رو تربتا؟ اے گوادرا رو۔ باقی میں وتی جندے ایشی انگا اشتاتا۔ فی الحال مسافر نیتگا۔ یعنی ہمیشی گاڑی آئل لمبر ہے، استاد جی اتا آئل چینج کنگا۔ گالے نٹے پچکاں، آئل انی کشی، ڈبہ مبہ گون ہوتی۔ یہ ماشاءاللہ گاڑی ہے۔ تو چیرا رو ہے، ہاں؟ آؤ، چیرا رو۔ ہمیشی گاڑی آئل چینج کنگا، کڑی تو وشے برابر ہے۔ حال برابر، وش ٹیٹ۔ شکر الحمدللہ۔ باقی ہمیشی یہ جناب چیرے آئلانا چینج کنگے، آئلانا کشگے فی الحال۔ انجن صاف نہیں مچ۔ انجن چے صاف نہیں، صفائی نہ کتا؟ اے دوشی راہ بند بوتا، قسم ہے ذلیل بوتا، دوشی 3 بجے ماتگے۔ ہاں، ہاں۔ 6 بجے مردم 3 بجے داتگے، بھئی کی حال ہے۔ ملک ہے۔ ایڈی پل حالا بتا تو لیٹ بیتگے۔ لیٹ بیتگا یار، دوشی ذلیل بیتگے ما۔ راہ بند بیتگا؟ سک، سک۔ 6 بجے آتکے رینجر کرا۔ ہاؤ۔ شپ 3 بجے پا آتکے۔ ہاؤ، ہاں۔ یہ حال ہے۔ یہ حال ہے بھائی۔ اچھا، میں مرتی۔ پکو تو۔ دیما چیر مدے ابر کہاں۔ ماشی پجی اب تو۔ ہاؤ، ہاں۔ تی گاڑی ڈنا اشتاتا؟ گاڑی ڈنا۔ یہ استاد پپو ہے گاڑی ہے گونے ہو۔ یہ کدی شما نہیں تب لوگ تو لیکن مرچی شما چے گندگا ہے۔ گندے دے انشاءاللہ مرچی بجے۔ ایڈی انی وڑا آئلانا چینج کنگے گاڑی، ہاں؟ ہاں، آئل چینج کنگے گاڑی بھی میں صاف نہیں مرچی۔ نہ ہو نا، گاڑی حالا بچار، گاڑی لیٹ بیتا، راہ بند بیتا، ہمیں وجہ۔ باقی انشاءاللہ کیڈی تو وت گاڑی اسٹارٹ کنے ہو مرچی۔ انشاءاللہ۔ گاڑی ہمیشہ تک آئلا چینج کن، نو گاڑی اسٹارٹ کنے نا، باقی لسٹ میں نہیں کر رہے۔ اس کے لیے آئلا چیک بکن، چینج بکن کہ چیک نہ۔ باقی گاڑی صاف صفائی بھی نہ کتا، چیا کہ لیٹ اتکا نا، ٹائرانی حالا بچار۔ فی الحال ہمیشی وشی سلامتی استاد باسط والا گاڑی بھی پارک بیت، نو ٹرمینل چے در پدا کے نا صوبے گاڑی میں، اور استاد بولکا گون انی گاڑی بھی ہمیشی وشی سلامتی پہ سفرا در پدا کے تربت واسطہ نا، اور مرچی صوبے گاڑی ہمیں بیتا استاد باسط والا۔ اللہ میارے وشی سلامتی پشتا الممتاز ہے گاڑی، استاد کاکیا گونے الممتاز والا گاڑی، انی ہمیشی کہ صوبے گاڑیانی درائک شروع بہ گیا، انی موسم بھی خراب ہے وپا۔ باقی برات ہمیشی العباس والا آئیگر بھی وشی سلامتی در پدا کے، ایک برات یہ کمنٹ کتا بیتا العباس ہے آئیگر ہمیشی ماشاءاللہ در پدا کے وشی سلامتی۔ العباس موورز۔ باقی ہمیشی وشی سلامتی صوبے گاڑی پارک کو، استاد باسط والا گاڑی بیتا نا، صوبے گاڑی وشی سلامتی پارک کو۔ اور باز افسوس ہے خبر بیتا، ملا جان گاڑی کپتا چے شپا نم بیتا نا، نمبے وجہ چے ملا جان گاڑی لگتا اور النصیب گاڑی لگتا، الجاسم والا گاڑی لگتا، بازینانی گاڑی نمبا چے کپتگا سلیپ بیتگا، راہ بھی باز خراب ہاں نا۔ انی فی الحال ما ہمیشی نشتگیں، انشاءاللہ بازیں براتیا کمنٹ بھی کتا بیتا۔ بازیں گاڑیانی بھی گوشتگی بیتگی اور دگہ یک براتی بھی کمنٹ کتا بیتا کہ منی ناما بگو یوسف عمانی بھائی تو وشے برابر ہے، طبیعت وشے۔ یعنی ہمیشہ فی الحال من نشتگے نا اور روڈے بارے میں شمارا گو کہ بازیں گاڑی نی لگتگاں۔ ملا جان بیتا، النصیب بیتا، الجاسم بیتا، سلیپ بیتگا۔ موسم وجہ چہ شپا نمب ریچی نا۔ انشاءاللہ کمو دیرا بعد گڑا ملاقات کنے، مرچی ما تپو اور منا زکاما بھی گتا۔ ماشاءاللہ، ہمیشہ الہادی والا گاڑی بھی پیداکے، استاد عقیل والا، گوادرا روگے وشی سلامتی، کراچی ٹرمینل ءَ چے۔ استاد امان ءَ گاڑی گونے۔ ماشاءاللہ، چیک بکا گاڑی ءِ کلر ءَ کلی۔ الہادی موورز، ڈیلی سروس، گوادر۔ شاید بھی ہمیشہ منشی شاید ایر ات گاڑی ءَ چے۔ الداؤد والا گاڑی بھی ہمیشہ وشی سلامتی در پیداکے۔ بلو اتکا ڈبل کلاس گاڑی ماشاءاللہ۔ استاد ءَ بچارے، استاد ءِ ناما کمنٹ بکنے، پہ حال بدے۔ اے استاد پدا کجام ٹرانسپورٹ ءَ بیتا، کئی گاڑی گون بیتا۔ یہ یک برات یا کمنٹ کتا بیتا، العثمان استاد ابراہیم والا گاڑی برات ہمیشی، العثمان استاد ابراہیم والا گاڑی، استاد ابراہیم جندا گونے ماشاءاللہ، گاڑی بھی ہمیشی کراچی ٹرمینل ءَ چہ وشی سلامتی سفر واسطہ در پیداکے۔ العثمان گاڑی اسپیت اور شونزہ تو جاوید بھی ماشاءاللہ گاڑی در پیداکے، ڈبل کلاس ہے۔ استاد سکندر والا گاڑی بھی منی خیالا۔ یکی ہمیشی گاڑی در پیداکے، وشی سلامتی۔ جیو جاوید۔ ڈاٹکرا بچا، ڈاٹکرا، ڈاٹکرا۔ استاد ندیم ما گونے۔ تے کمنٹ کتا بیتا، خلیفہ شہزادہ زردے ڈبل کلاس برات ہمیشی۔ خلیفہ شہزادہ زردے ڈبل کلاس در پیداکے تمپے واسطہ۔ دگہ یک براتے تربت ءَ حارث نام انت، آ پرسنلی منی کرا اتکا بیتا کہ آزاد دشت ءِ استاد لشکری والا گاڑی ءِ ویڈیو بنائین۔ حارث بھائی، مرچی تئی پرمائش بھی پورا بیت۔ استاد لشکری والا گاڑی آزاد دشت ءِ، اے باز منی شریں براتے تربت ءِ گے، اے پرسنلی ٹرمینل ءَ بھی اتکا بیتا منی ملاقات ءَ۔ اور مرچی شہ پرمائش بھی پورا کو، آزاد دشت ءِ گاڑی وشی سلامتی در پیداکے، استاد لشکری ءِ جدا گونے ماشاءاللہ گاڑی، نو ہمیشہ گاڑی بھی ٹرمینل ءِ گیٹا چہ وشی سلامتی پہ سفرا در پیداکے۔ نا حارث بھائی ویڈیو بچار، انشاءاللہ وشی کمنٹے بھی بکا ویڈیو چیرا کہ مرچی تئی پرمائش پورا بھی۔ آزاد دشت ءِ پشتا ہمیشہ العثمان ءِ نوا گاڑی پیداکے، استاد سہیل والا، اے وشی سلامتی جیونی واسطہ در پیداکے۔ حاجی سہیل ءِ گاڑی گونے ماشاءاللہ۔ تمپا روگے، تمپا روگے گاڑی۔ حاجی سہیل ءِ گونے ماشاءاللہ۔ گاڑی بھی ہمیشہ وشی سلامتی کراچی ٹرمینل ءَ چہ در پیداکے۔ اے گاڑی ءَ چیک کا چو نشتا بھئی، جالا پورا روڈے گونا وزن جتا نا۔ ٹیرانا بچا، گاڑی چو نشتا۔ پتوکا کہ واب کلینڈرے بریک آئیں۔ سکون سرا وپتا توکا۔ اے وپتا گلی چیک بکا جا چور ہو۔ اے بوٹوا کارا ماما سفر ترا اور کنن نی۔ باقی گاڑی ءَ بچا پل نشتا جمپا جا چور ہو گئے ٹرمینل ءَ۔ پل ٹیڑے گاڑی۔ ناو نہ لگی تے جمپا، اے ریورس ءَ کائے گئے لگے۔ اڑے النصیب ءِ گاڑی بھی سلپ بیتا لگتا بزیا نا، ہمے نمبے وجہ چے استاد شاکر والا گاڑی ہے، لیکن شے پورا گیٹ ءِ نیمگا جو حصہ ہے نا، آ سلپ بیگ ءِ وجہ چے اسے ٹائر بھی پنچر بیتا ہے، گاڑی بھی لگ۔ دگہ یک براتے کمنٹ کتا بیتا استاد درا والا گاڑی برات، ہمیشہ استاد درا گاڑی ہے۔ ممتاز ہے، لمبرا استاد نی ماشاءاللہ۔ بلو ہے تو کہ چیک کنے ڈبل کلاس گاڑی ہے اور انی روچے ٹائم ہے۔ ٹرمینل ءَ بچار سناٹا، سناٹا ہے فی الحال۔ باقی استاد درا والا گاڑی ہمیشہ برات تو کمنٹ کتا بیتا۔ مرچی ہمیشہ میں ملگا گلشن اقبال ءَ چہ یک براتے اتا۔ لالا تو وش برابر ہے؟ اللہ ترا وش جوڑ برابر بکاں۔ اے میں الحبیب منشی ہے برات ہے بلال ہے۔ اور میں کرا کیڈی پل بھی نشتا، کیڈی تو وش برابر ہے؟ اللہ ترا وش بکاں۔ اے برات باز دیر چے اتا منی ملگا برات، الفاظے بگو، جملے وشے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تئی ویڈیو باز شر لگیں، وشی ویڈیو ماشاءاللہ۔ ما مزید تو دیما انشاءاللہ روے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ چیزاں لائک سبسکرائب ضرور بکنے، تا میں پلی براتا دیما برے، تا میں قوم بلوچے۔ ما انشاءاللہ براتے ملگ اتکگے چہ گلشنا چے، ہاؤ۔ یوسف روڈ ٹرمینل ءَ، ہاؤ۔ امام جان منچی ءَ۔ ہاؤ۔ بلے ما کے ڈی بلوچ ءِ کرا اتکگے، ما اشتا مارا براتے ما ملارین۔ ہاؤ۔ کے ڈی بلوچ ءَ پدا مارا براتے ما ملائینتا۔ ہاؤ، دیگہ وش برابر ہے۔ شکر ہے، مالک منت وار ہے، ما پلے بس انشاءاللہ شمے سپورٹانی ضرورت ہے، انچو سپورٹ بکنے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اڑے دا بچار، اے ہما رو شپا سلپ بیتا نا، نمبے وجہ چہ النصیب ءَ اے گاڑی لگتا بزگ زرد۔ اے یک ٹیم النصیب ءَ چلتا بیتا، نی الجنید ءَ چل گیا پسنی ءَ ماشاءاللہ۔ لیکن نمبا چے اور راہ خرابی ءَ چے اے حادثہ پیش بیتا۔ دیمے شیشہ پورا بینڈ ہے گاڑی ءَ۔ چلو خیر، جانی نقصان نہ بیتا لیکن مالی نقصان بیتا۔ دگہ بھی یک براتے ہستے، منا باز کمنٹ کتا بیتا، استاد بدل والا گاڑی۔ برات ہمیشہ ماشاءاللہ استاد بدل والا گاڑی، استاد بدل ہے جندا گونے، النوی ٹرانسپورٹ ہے گے۔ انی ہمیشہ استاد بدل بھی وشی سلامتی پا در پدا کے با سفرا۔ ایک کلینڈر بھی اوشتاتا گیٹے کرا وشی سلامتی۔ نو ہمیشہ گاڑی مغرب ٹائم ہے، گاڑی در پدا کے النوی دے اسٹینڈر گاڑی ہے۔ اے براتا منا باز کمنٹ کتا بیتا کہ النوی دے استاد بدل والا گاڑی، مرچی ہمیشہ استاد بدل ہے جند ہمدا موجود بیتا۔ اور گاڑی بھی ہمیشہ وشی سلامتی با سفرا در پدا کے اور تی واسطہ ما ویڈیو بھی بنائیں تا، مرچی کی ولاگ پورا بچار۔ اے الزہیر والا گاڑی بھی وشی سلامتی در پدا کے، ایک برات یا کمنٹ کتا بیتا۔ الزہیر والا گاڑی ہے، گاڑی بھی ہمیشہ وشی سلامتی در پدا کے۔ بیگاہ ٹیم ءَ مئے کرا استاد پپو والا گاڑی ہم دے، شاندار ہے، بلیک کوبرا، انی بیگاہ وشی سلامتی، ہمیں گاڑی با سفرا در کہتے، جو کلی بس مسافرانی انتظار ہے۔ باقی ہمیشہ لسٹ منی کر رہے۔ گاڑی اسٹارٹ کا برات۔ ہاں، لا بلا۔ چکرا۔ زبردست۔ گاڑی بھی ہمیشہ اسٹارٹ بو۔ اڑے آواز نہیں ہے، بند کر۔ باقی ہمیشہ وشی سلامتی بیگاہ گاڑی بھی پارک کو، بیگاہ گاڑی در پدا کے مرچی ولاگ ہمچو تک بیتا۔ منی چینل لائک، کمنٹ، شیئر، سبسکرائب ضرور بکنے۔ انشاءاللہ ملے نیکسٹ ولاگ توکا۔ عارف تو چارگے چاہے نا، عارف چی چارگا؟ ہاں، درکائے گے۔ انشاءاللہ ملے رندا نوکے ولاگ توکا۔